لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. به نام جهاندار جان آفرین، حکیمی سخن در زبان آفرین. سپاس و حمد بی حد مر خدا را که صنعش در وجود آورد ما را. هر دم از ما صد درود و صد سلام بر رسول و آل و اصحابش تمام. اللهم صل علی محمد و علی آل محمد. برادران عزیز و پدران بی نهایت گرامی، همه شما را به این روز بندگی، به این روز جمعه، سردار روزها، تبریک و تهنیت میگویم و از پروردگار التجای بندگی دارم که خدای مهربان قدمهایی که شما برای ادا کردن نماز جمعه گذاشتید، خداوند این قدمهای شما را پر اجر و پر حسنات بگرداند و خداوند در هر یک قدمهای شما همه لغزش و سهو و گناههای شما را خدای مهربان مغفرت بگرداند و خدای مهربان از بهترین نعمتهای جنتش همه شما را برخوردار بگرداند و خداوند محبت خودش را، محبت قرآن و اسلامش را در دل همه ما و شما بندگانش جایگیر بگرداند و تمام برادرانی که امروز در مسجد مهمان هستند، خدایا همه اینها را ما خوش آمدید میگوییم و خداوند صحت و سلامت به خاندان با تمام اجرها و ثوابها برسانشان. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار برحمتك يا ارحم الراحمين. قال رسول الله صلى الله عليه وسلم: اغد عالما او متعلما او مستمعا او محبا ولا تكون الخامسة فتهلكوا. پیغمبر خدا صلی الله علیه و سلم میفرماید: دوست میدارم یا میل دارم یا خواهش دارم که همه پیروان من عالم باشند. هر کسی که پیرو قرآن است، هر کسی که محب رسول اکرم صلی الله علیه و سلم است، حبیب خدا مراجعت دارد که دوست می‌دارم که عالم باشد، یا دوست می‌دارم که طالب علم باشد، یا دوست می‌دارم که گوش کننده عالم ها باشد، یا دوست می‌دارم که دوست دارنده عالم ها باشد. از این چهار نعمت امتان من، پیروان من باید که برخوردار باشند و الا اگر یکی از اینها در امت من وجود نداشته باشد، پس امت من هلاک می شود. از این خاطر الحمدلله که امروز در بین ما و شما اگر عالم هم نباشیم شاید طالب علم باشیم، اگر طالب علم هم که نباشیم شاید گوش کننده عالم ها باشیم، اگر گوش کننده هم دکی وقت نداشته باشیم، با دلمان عالم ها و طالب علم ها را دوست می داریم. الحمدلله که این خیلی نعمت کلانی هست که الحال یک نعمت او در شما گوش کردنش یا اینکه در دلتان محبت، دو نعمتش اگر عالم و طالب علم هم که نباشین وجود دارد. جمعه گذشته که خیلی سوالهای زیاد در پیش ما بود، الحمدلله که ما یک قسمت اونها را جواب گفتیم و امروز باز خیلی سوالهای مهم و ضروری در پیش ما هست، اینها را هم جواب میگوییم. و چگونه که وعده دادیم جمعه های آیندهش علاکه در باب زکات است و کسانی که زکات میدهند چه فضیلت دارد، کسانی که نمیدهند چه وعیدهای از طرف الله برای آن کسانی که از مالشان زکات نمیدهند خبر آمده است. انشاءالله به سمع شما میرسانیم. الحال باشد میخواهم در حال سوالهایی که هست مختصرا برای شما جواب میگویم. السلام علیکم محترم اکای حاجی میرزا، با شما سوال دارم، با این سوالم جواب گردانید. پسر دارم 14 سال بیمار است، بیماری که نه زبان دارد گپ زند و نه راه میگردد، نمی نشیند و مانند طفل نوزاد دائما خواب است، اما در این سن و سال دستش حلال نکرده است. اگر به وی یگان واقعه شود با این ما ضامن میشویم یا نه؟ نه، ضامن نمیشویم. اگرچه ختنه نکرده هم که باشد، البته ختنه برای آدم مکلف است. این آدمی که نه زبان دارد، نه عقل دارد، نه قوت نشستن دارد، اگر مبادای از دنیا هم که گذرد، اگر دستش حلال هم که کردگی نباشد، یعنی ختنه نشده باشد، این ده پدر و مادر هیچ ضامنی نیستند. السلام علیکم اکای حاجی میرزا، در کدام حالت جین در داخل آدمیزاد داخل می شود؟ یعنی این ما با یک بار دیگر هم گفته بودیم که جین در داخل انسان زمان می درآید، گفتیم یا در حالت ترس باشد، یعنی انسان وقتی که یک سخت می ترسد، همون حالت در جین ها یعنی خودشان در داخل انسان جا کرده می توانند. یعنی وقتی که اگر جین در داخل انسان که در آمد، حتمی این انسان بیمار می کند. یا در حالت شهوت که اگر خیلی شهوت انسان بلند شود، در حالتهای همون خانه‌داری که بازن میکند، همون حالت هم جین در وجود آدم داخل می شود. یا گفتیم وقتی که شما در بسترهایی که خواب میکنید، شما عریان خواب نکنید، یعنی برای خودتان یک لباس در بدن داشته باشین، این بهتر است که شما در جایگاه خوابتانم یعنی با لباس هایی که سبک هستند و لباس هایی که شب خواب کنک داره ما و شما، اگر با این لباس ها هم اگر در همون بستر خواب ما خواب کنیم، انشاءالله این نیک است. و پیش از خواب حتمی برای هر کدام ما و شما وظیفه این است که آیت الکرسی، سوره های قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل هو الله اگر خوانیم و در دست هامان بدمیم و در تمام بدنمان اگر مالیم، انشاءالله دیگر جین نزدیک ما و شما آمده نمیتواند. اینا در حالت نشستن میشینیم در جاگه با پای طهارت، این آیت های، این سوره ها، این آیت هایی که گفتم اینها را میخوانین، در بدنتان میمالین، انشاءالله دیگر جین در وجود شما داخل نمیشود. یا جین در حالت گناه هم در آدم داخل می شود، میگه صاحبای کتاب. اگر وقتی آدم مرتکب یک گناه می شود، چی در حالت زنا باشد، چی در حالت عرق نوشی باشد، چی در حالتهایی که اگر نمازخوان باشد و نماز قصداً ترک کند، یعنی حالتهای گناه دهم جن می تواند که در وجود انسان داخل شود. از این خاطر همین مرحله هایی که همین صورت هایی که بیان کردم، اگر در همین حالت ها شما پیشگیری کنید، ان شاء الله جن در وجود شما داخل شدن می تواند. السلام علیکم استاد شیرین سخن. سوال: آیا پسر می تواند پدر خود را عاید شریعت سخن گوید در آن وقتی که پدر کار غیر شریعت را انجام می دهد و من بر خلاف کار غیر شریعت پدر خود را از شریعت سخن می گویم، آیا من در این عملم گناهگار نمی باشم در نزد خدا، حال آنکه من از شریعت برخوردار هستم؟ البته فرزند می تواند که پدر یا مادری که اگر از شریعت بیرون باشند، یعنی چی بی نماز باشند، چی در حالت مینوشی باشند، چی در حالت زیناکاری باشند، یا چی در حالتهای یعنی یک گناه مبتلا هستند، فرزند اگر فرزندی سالم و صالح و خدا ترس باشد، حق دارد که پدر و مادر گوید که ای پدر ای مادر، من میدانم که منزلت تو خیلی بالاست، من میدانم که الله هر یک فرزند سپارش دادگی هست، و وصینا الانسان بوالدیه حملته امه وهنا علی وهن. اینا من میدانم که الله سپارش دادگی است که هر یک فرزند باید که با پدر و مادرش خیلی معامله خوب داشته باشد، پدر و مادرش احترام کند، پدر و مادر باید که از فرزندها راضی باشند. اینا من میدانم، لیکن این عملی که تو انجام داده ایستاده ای، این عاقبتش خاری است، این عاقبتش عذاب است، پدر از این راحت بگرد. اگر با این طریق معامله با پدر کند، این در گناهگار نمی شود. یعنی فقط با غیر دغلانه، یعنی ما نمی توانیم که بالای پدر و مادر اگرچه در راه گناه هم که باشد آنها را سیاست کنیم، آنها را مثال سخنهای قبیح گوییم، این در حق نداریم. یعنی با طریقی خیلی نرم و ملایم، یا می توانیم که اگر یگان رفیق عالم داشته باشیم، یگان رفیقی که از خدا و پیغمبر آگاه باشد، اونا برده پدر و مادر مانه، اگر اونها نصیحت کنند با این راه ها باز بهتر است. محترم اکای حاجی میرزا، من یکی از مخلصان شما می باشم. برادری دارم که او مادرزاد گنگ است، می خواهم او را عائله دار کنم. در باب نکاح آدمان گنگ روشنی می انداختید، یعنی که آنها را چی طور نکاح می کنند؟ التماس فورا جواب گویید. ما از شهر دوشنبه برای شنیدن امر معروف شما آمدیم و می خواهیم که از شما یک دعای نیک بگیریم. با احترام مخلص شما سعدی. یعنی آدمانی که گنگ هستند، آنها را نکاحشان با طریق اشاره می شود و با طریق خطی می شود. اگر با طریق اشاره فهمد که وی در معرکه نکاح اشتراک دارد و او را اشاره کنیم، او مثال با سرش اشاره کند قبول کردم گفته، این ده هم نکاح گنگ با گنگ درست می شود. یعنی از طرف همون گنگ اگر اشاره انجام یابد صحیح می شود. یا با طریق خط پیشنهاد میکنیم که همین دخترم میخواهی نمیخواهی گفته، و اگر نویسد که میخواهم، علاقه خودش چی است؟ همون قبول است. السلام علیکم داملای محترم. سوال ها از دوشنبه، التماس همین جمعه جواب دهید، ضرور است اگر امکانیت باشد. از قفای شخصی که ریشی او با تیغ تراشیدگی هست نماز خواندن درست است یا نه؟ مکروه میگویند. در تمام مسائل فقهی از پشت امامی که ریش ندارد نماز خواندن مکروه میگویند. از قفای شخصی که ریشدار باشد و قرائت نداشته باشد نماز خواندن جایز است. در مسجدی که امام دائمی نداشته باشد با احترام گروه تاجران کاروان، یعنی اگر ریشدار باشد و قرائت نداشته باشد، از پس این گونه امام نماز قاری فاسد است. یعنی کسی که اگر ҳамон қироати имоми ришдора мефаҳмад ки ғалат хонда истодааст, нодуруст хонда истодааст. Ана барои ҳамон олимҳое ки мефаҳманд, барои онҳо намозшон дуруст намешавад. Лекин барои касе ки аз қироати ӯ саҳву ғалати ӯро ҷудо карда наметавонад, яъне гӯем аз он да илмаш пасттар аст, барои онҳо намозшон дуруст мешавад. Яъне намози омӣ ба омӣ дуруст мешавад, намози одами ҷоҳил ба ҷоҳил дуруст мешавад, фақат намози одами ҷоҳил ба олим дуруст намешавад. Яъне олим аз паси ҷоҳил агар намоз хонад, намозаш дуруст намешавад. Салом бародари меҳрубонам Ҳоҷи Мирзо, ман аз шаҳри Душанбе мухлиси шумо. Як бародар намоз мехонад, фарзро мехонад ва суннатро намехонад. Савол додем, барои чӣ суннатро намехонӣ? Ҷавоб дод ки дар ҷои суннат қазои гузаштаро мехонам. Дуруст аст ё на? Не, дуруст нест. Ин суннатҳо суннатҳои ҳудост, суннатҳои таъкид шудаи пайғамбаранд. Ин 5 вақт суннате ки мо дар як рӯз мехонем, агар касе ина қасдан тарк мекунад, дар назди Парвардигор гунаҳгор мешавад. Қазоиша ҷудо хондан гирад, сунната мехонӣ, қазоиро мехонӣ. Ин маъноеро надорад ки мо қазоро хондему сунната тарк кунем. Дар тарк кардани суннат аллака инсон гунаҳгор мешавад. 20 сомонӣ ин маблағи ночиз ҳам ки бошад, дар ободонии масҷид сарф кунед. Номамро дар байни одамҳо нагиред ва эълон низ накунед, то ки савобаш бар ман расад. Бо эҳтиром, хоҳари исломии шумо. Як мактуб нависонданд ва 20 сомонӣ ҳам барои ободии масҷид равон карданд. Бисмиллоҳи раҳмони раҳим. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Як нафар хоҳари исломии шумо бо сабабҳои маълум ному насаб ва номи деҳаамро наменависам. Аз даргоҳи Худованд сиҳати шуморо хоҳонам. Худованд илми шуморо зиёда бигардонад. Ман дузанда ҳастам, ҳарчанд кор мекунам баракат надорад. Мегӯянд ки бо дасти чап ки кор мекунӣ, аз ин сабаб аст. Ё роҳи корат бастагист, дар ҳаққи мо дуо кунӣ. Яъне ҳеҷ вақт ин сабабҳо сабаб намешавад ки инсон вақте бо дасти чап агар кор кунад, кори ӯ бефайз бошад, бебарор бошад. Ин ғалат аст. Фақат ҳабиби Худо ҳама кора бо дасти рост сар карданда амр кардагӣ ҳастанд. Лекин инсон вақте ки агар омӯхта шавад бо дасти чап, ина бояд дар хурдиаш ҳамон падару модар вақте ки нигоҳ мекунад ки фарзанд бо дасти чап хӯрок мехӯрад, бо дасти чап ҳама муомилаҳоша мекунад, ҳамон замон бояд ки боз медоштад. Вақте вай аллакай ба синни соли хеле калоне расид, вай дигар дасти ӯ омӯхт шуд, дигар вая гардонидан аз ин кор хеле мушкил аст. Агар тавонад, хуш ба ҳолаш, ва ило натавонад, ин маъноеро надорад ки бо дасти чап кор кардан кори инсон бефайзу бебарор бошад ва кори ӯ бастагӣ бошад. Кора ҳеҷ кас баста наметавонад. Вале бисёри бачаҳо муроҷиат мекунанд, ҳамин кори ман бастагӣ ҳаст. Кори шуморо ҳеҷ кас баста наметавонад. Ҳар як мушкилоте ки дар кори шумо меояд, шумо ба сӯи Парвардигор муроҷиат кунед, иншоаллоҳ ҳамаи кори шуморо Худованд кушоиш медиҳад. Ҳар як мушкилоте ки меояд, ҳар як тиҷорате ки дори бебарор аст, дар болои ҷои намоз дуо кун, иншоаллоҳ ҳама корҳои ту бобарор мешавад. Зане ки исломӣ бошад, қуръонхон, сатрдор, 2 та фарзанд дорад, шавҳараш дар ислом набошад, ӯро нигоҳу бин накунад, зан аз ӯ талоқ талаб кунад, ин зан низ гунаҳгор аст, рӯи ҷаннатро намебинад ё баръакс. قال رسول الله صلى الله عليه وسلم: أيما امرأة سألت زوجها الطلاق من غير ما بأس فحرام عليها رائحة الجنة. پیغمبر خدا میگوید کدام زنی که اگر بی اساس، بی سبب یک شوهر نمازخوان دارد، یک شوهر خدا ترس دارد، یک شوهر اصلاح شده دارد، لیکن زن بازم این قدر کردارهای خوب شوهرش ناز میکند یا فخر میکند یا تکبری میکند و از این گونه شوهر طلاق را طلب میکند، این حالت در جنت بر این گونه زن حرام گفتن حبیبی خدا. لیکن وقتی که شوهری که اگر خیلی کردارهای ناخوب دارد، عملهای نادرست دارد، زن از حساب عملهای ناجایز او خیلی دلمانده می شود، اگر از او طلاق طلب کند، این حالت در این زن گناهگار نمی شود. بسیار خوب می شود که اولا این زن این طلاقی که طلب می کند برای جدایی نباشد، فقط برای ترسانیدن باشد، بترساند که من با این گونه شوهر حیات بردن نمیخواهم، میخواهی مثل من نمازخوان باش، مثل من در پهلوی من، چگونه ای که من تربیه فرزند میکنم، چگونه ای که من هم غم خانه و غم اسلام میخورم، تا هم باید مثل من باشی گفته. و الا اگر همین شرط ها را قبول نمیکنی، من با تو زندگی نمیکنم گفته. اگر با یعنی راه های ترسانیدن باشد این بهتر است. و الا از طلاق کردن او یعنی هیچ نیکی در حیات این زنی که با صاحب فرزند است پیدا نمی شود. خیلی از طلاق کردن ما و شما اجتناب کنیم، یعنی هیچ وقت طلاق کردن هم دوست نداریم، فقط با این راه های ترس اگر پیشنهاد کنیم تا که زندگی خوب شود، تا که این مرد اصلاح شود، این حالت خیلی خوب است. اگر زن در خانه تنها باشد، بی ستر قرآن را بخواند، آیا گناهگار می شود یا نه؟ خداوند در سوره احزاب خبر می دهد: اعوذ بالله من الشیطان الرجیم، لا جناح علیهن فی آبائهن ولا ابنائهن ولا اخوانهن ولا ابناء اخوانهن ولا ابناء اخواتهن ولا نسائهن ولا ما ملكت ایمانهن اتقین الله ان الله كان على كل شیء شهیدا. صدق الله العظیم. خداوند میگوید هیچ گناهی نیست بر زنها اگر در نزد پدرهاشان، اگر در نزد فرزندهاشان، اگر در نزد برادرهاشان، اگر در نزد فرزندهای برادرهاشان، اگر در نزد فرزندهای خواهرهاشان، اگر در نزد زنهایی که همسایش باشد یا اینکه زنهای مسلمانی که در اون خانه پیشی و آمدگی هستند، این حالت اگر زن به سترم که باشد گناهگار نمی شود. در حالت در خانه، یعنی به ستر، مثل که موی سری او می تابد یا گردن او می تابد یا دست او می تابد، در خانه در پیش پدر، مادر، برادر، فرزندای او، الله در سوره احزاب آیت 55 میگوید که گناهی نیست در خانه. یعنی ستر میتواند زنهای ما وقتی از خانه که بیرون شد، انا در کوچه برای زنها ستر کردن فرض است که چشم مردم بیگانه با این زن نرسد. لیکن در نزد پدر و مادر و اولاد اجداد که در خانه دارد، نزد اینها اگر ستری هم که کند گناهی نیست، میگوید پروردگار. چند نفر را نمازخوان کردم لیکن باز نماز را ترک کردند، من گناهگارم یا آنها؟ البته آنها گناهگار هستند. یعنی شما وقتی کسی را نمازخوان میکنید و بعدا آنها باز نماز را ترک میکنند، شما در این نمازی که آنها را وادار کردین خواندن شما ثواب میگیرید، لیکن آنها دویم باره وقتی که ترک ساختند خودشان گناهگار هستند، شما گناهگار نیستین. السلام علیکم اکی داملا حاجی میرزا، خواهش میکنم با من دو کلمه را معنا و مفهومش را فهمانید. من معلم هستم. این کلمه ها این است: یکم مفلس کیست، دوم خرافات چی معنی دارد. این برادر دو کلمه را از ما میپرسد که یکی کلمه مفلس چی معنا دارد و دوم خرافات چی معنا دارد، مفهومش. مفلس و خرافات هر دو کلمه عربی هستند. مفلس کسی قشاق است، فقیر است، بینوا است، هیچ چیز ندارد، او را مفلس میگویند. حضرت ابو هریره رضی الله عنه حدیثی را روایت میکند که پیغمبر خدا گفته بوده است اتدرون من المفلس. به طرف صحابه ها پیغمبر خدا گفته بوده است آیا میدانید که مفلس کیست؟ قالوا المفلس فینا من لا درهم له ولا متاع. صحابه ها چی گفتن؟ بله گفتن میدانیم مفلس کسی هست که درهم ندارد، یعنی پول ندارد، متاع ندارد، یعنی از مال دنیا چیزی ندارد. حبیب خدا چی گفتن؟ این من امتی ان المفلس من امتی من یأتی یوم القیامة بالصلاة والصیام والزکات. حبیب خدا گفتن نه، گفتن نیافتید. مفلس این است گفتن از امت من که روز قیامت آدم نمازخوان است، آدم روزه‌دار است، آدم زکات میدادگی هست، آدم 5 وقته نماز در جماعت میخواندگی است، میآید و یأتی قد شتم هذا. این آدم گفتن میارن، این آدمی که نمازخوان بود، روزگیر بود، زکات دهنده بود، راستش میکنن. این زمان یک آدم میآید نزد الله مراجعت میکرد است، پروردگارا قد شتم هذا، انا همین نماز، همین انسانی که نمازخوان است، روزه‌دار است، زکات میداد، در دنیا مرا دشنام دادگی بود. شکایت میکند و اکل مال هذا، شکایت میکند، بیراه میشود. دیگر شخص میآید، الله انا همین انسانی که نمازخوان است، روزه‌دار است، زکات دهنده است، انا همین در دنیا مالی مرا خوردگی بود، بیراه می شود. دیگرش می آید و سفک دم هذا، ای الله انا همین انسانی که نماز خواند، زکات داد، روزه گرفت، در دنیا خونی مرا همین ریزاندگی بود، اینم بیراه می شود. فیعطی هذا من حسنات و هذا من حسنات. پروردگار چی حکم میکند؟ این آدمانی که شکایت آمدن باید که شکایت اینها برآورده شود. الله از این آدم نمازخوان حسنات چه میگیرد، نیکی ها را میگیرد، به مقدار آن انسانهایی که شکایت کرده بود حسنات میدهد. فإن فنیت حسناته قبل ان یقضی ما علیه. الله پیغمبر خدا میگوید پیش از آن که پروردگار حکم کند که این انسان نمازخوان و روزگیر و زکات دهنده دوزخی است یا بهشتی، الکه حسناتش تمام بشود. حسنات چه الکه مردمی که در دنیا از دست این آزار دیدگی بود همش گرفتند، تمام شد. فطرح فی النار. الله نظر میکند چیزی از ثواب نیست، چی میگوید؟ فطرح فی النار، او را برداشته دوزخ را پرتایید. رسول اکرم گفت انا مفلس، انا این مفلس است. گفت این چیزی ندارد از ثواب. یعنی در دنیا مفلس ما تحلیل میکنیم شخصی که مال ندارد و چیزی از اشیای زندگی ندارد، لیکن در قیامت مفلس کسی هست که ثواب ندارد. این مفلس قیامت است. خرافات چیست؟ خرافات هم کلمه عربی است. خرافات اصلا یعنی گویم سخنهای بیهوده، یا اینکه گوییم سخنهای بی اساس، مفهوم بی اساسی را دارد. مثل چی؟ مثل الحال ما میبینیم در بعض خانه ها وقتی که چای ریخته میشه خرافات را تماشا کنیم. ولی در ما و شما یکی شرکیات، یکی خرافات به نهایت ترقی کردگی است که در باب شرکیاتش خیلی من به شما صحبت ها داشتم که کدام عملها شرک هستند. شرک باز از خرافات فرق میکند. انمون خارهایی که کشال میکنند، نعلهایی که دروازه ها میزنند، تاجرهایی که در دکان‌های دوشنبه میریم، اکثر دکان‌هاش همش خار دارند، خارهای کلان کلان. یا دکان‌ها در دور میگردیم، در اکثر دکان‌ها قلمفورها کشال کردگی هستند. اینا شرک هستند، اینا شرکی به الله هستند. اینا در شما ثواب نمیگیرین، اینها در دکان شما پرفیض نمیشود، اینا در سودای شما کشاده نمیشود، بلکه شما در این حالتها باور کنین اگر خدا در تقدیر شما دولت کشیدگی باشد، با این عملهای شرکیانه اتان دولت از دستان می رود. در این کار شما الله ناراحت می شود، زیرا شما شرکی به الله کرده ایستاده اید. او تو را پول می فارد، تو را سودا می فارد، به سوی پروردگار مراجعت کن. خدایا بگو من دولت میخوام، من سودا، کشایش سودا میخوام، انشاءالله الله همش برآورده میکند. از اون خار و از اون نعل و از اون قلمفورهایی که کشال کردن چی فایده است؟ اونا شرک هستند. لیکن خرافات چی است؟ شما نظر کرده باشین در خانه ها وقتی چای میریزن، من خودم دیدم چای میریزن، بالای چای ده خف میبراید. همون خف ها را حتی هم به انگشتاشون میگیرن، بالای سرشون ده میمالن، میگوید انا همین همش دولت است. این خرافات است، این عادی است، کاری عادی است، لیکن عقیده شما در زلال دارد. عقیده شما در زلال دارد. شما دیگر حلاوت ایمان چشیده نمیتونید. یا در داخل چای یک شمع است، دیده نه حرکت دارد. در حال زنها و فرزندهای ما و شما که مادرهاشون تعلیم میکند، الکه میگن همین مهمان است، اگر خواهد و یا زیر کرپچه میگذارد یعنی میآید، اگر نخواهد همون شمع را به دستش میده میده میکند، گویا مهمان نمی آمده باشد. اینم خرافات است. اینا باور که خنده نیستند، اینا را باید ما تعلیم دهیم. وقتی زن ما، خواهر ما، دختر ما همین عمل که انجام داد، گوییم که تو صد نامعقول کردی، تو با این عملت الکی فرزند ما را زهرآلود کردی، فرزند ما در الکی این بیماری نادرستی خودت گذرانیدی. یا نکاح را تماشا کنیم، ما و شما نکاح میریم، بسیاری ملاها در نکاح ها اشتراک میکنیم. وقتی نکاح کردن میگن دستاتون همه در بالای رانهاتون گذارید، یعنی دستاتون با یکدیگر بسته نباشد که نکاح این چی میشود، بخت این سیاه میشه. اینم دروغ است، اینم خرافات است، اینم نادرست است. یا اینکه در حالت نکاح در پشت همون شه سوزن میزنند، اینم خرافات است. یا با توفلی ها، چی جوان دخترها و چی بچه ها با توفلی هاشون رفته در بالای کرپچه می نشینند، اینم خرافات است، اینم گناهگار میشوی. یا ما و شما ماه سفر میگوییم، تیزی ماه سفر است، اینم خرافات است. در اسلام ماه سفر نیست. حدیثی صراحتا حدیث آمدگی است. در روزهای توی مردم تیزی نمیتن، یعنی وقتی شوربا میارن، خوراک میارن، میگوی یگان قلمفور بیار، میگه ممکن نیست. اینم از خرافات است. یعنی یک سخنهای خرافات معناش چی بوده است؟ سخنهای بی اساس، اساس ندارند، اساسهای علمی ندارند. امروز در بین اکثریت مردم ما الان خرافات ها چی هستند؟ خرافات ها خیلی خیلی عالی رفته ایستادند. اینا را باید ما و شما مبارزه بریم. من انشاءالله باوری دارم این جوانایی که شنیدن اونا عملیش میگردانند. شنیدن دیگر است، عمل کردنش دیگر است. شما را عملی بگردانید. یا در شب خانه یک همسایت برو، خواه جرغات است، خواه دوغ است، خواه شیر است، نمیدهد. الان که پروردگار چی؟ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون الذین هم یراؤون و یمنعون الماعون. یمنعون الماعون، تحلیل همین را خوانید. پروردگار میگوید ویل برای آن انسان، انا همون چای پر عذاب برای همون زن و مردی هست که ماعونه را من میکند. و یمنعون الماعون چی است؟ آب، نمک، آتش، گوگیر، شیر، بیل، هر یک اینا در ماعونه می درآید که در اینا بای و کم بغل محتاج هستند. Як бор шир овардан аз хона як ҳамсоя, дар дохилаш чанд донаи гугурчӯи дигар партофтагӣ буд. Ино ҳамаш хурофот ҳастанд. Ино дар бисёр эҳтиёт кунед. Ино агарчи оддӣ метавонад, оддӣ метобад, лекин ҳасаноти шуморо мехӯрад, нобуд мекунад. Ақидаи исломӣ моро дур мекунад. Ана маънои хурофот, сухани беасос, маънои муфлис, инсоне ки дар дунё бошад мол надорад, дар охират ҳасанот надорад. Инро мегӯянд муфлис. Ассалому алайкум домлои азиз. Ман имоми панҷ вақта будам. Маро қавмам туҳмат карданд, ки ман дар дуконам арақ мефурӯшам ва дар ҷои ман дигар шахсро имом гузоштанд. Оё ман чӣ кор кунам? Агар имоме ки арақфурӯш бошад, агар имоме ки дар амрҳои парвардигораш бепарво бошад, ин гуна имом арзандаи меҳроб нест. Лекин агар мабодое ки ин бародар мегӯяд маро туҳмат карданд, ман чикор кунам? Беҳтарин сураташ ҳамин аст, ки мисли ҳамон одамои қаторӣ омада намоз нахон. Вақте дар як қавме ки тура туҳмат мекунанд, тура сарзаниш мекунанд, тура беқадр мекунанд, аллакай дигар вақте ту имом мешавӣ намоз мехонӣ, дар байни мардум аллакай шакку шубҳа пайдо мешавад. Аз ин хотир беҳтарин сураташ ҳамин аст, ки касеро ки ҳамон қавм ки худ ихтиёр кардан, бигзор вай намози мардума хондан гирад. То ҳамчун як одами оддӣ, ҳамчун як намозгузор аз паси ӯ намоз хондан бигир. Ин беҳтарини сураташ ҳамин аст. Хоҳӣ нахоҳӣ, албатта дар дӯстони худора ҳол як бародари дигарам он савол дар хона боқӣ мондааст, ки хеле озорҳо доданд ҳамон қавм бас ба воситаи чӣ? Ба воситае ки якчанд масъалаҳои фиқҳиро гуфта будааст, ки хеле ҳақиқат дорад ва ҳама инҳоро пурра дар ман нависондагӣ ҳаст. Лекин ба сабабе ки якчанд нафари дигар дар ҳамон байни қавм буданд, дигар туҳматҳоро дар пои ин бечора печониданд ва ӯро аз масҷид пеш карданд. Яъне ин гуна озорҳо албатта вуҷуд дорад. Бояд инсони мусалмон ҳеҷ вақт рӯҳ афтода нашавад. Яъне вақте ки мо шумо агар ҳақ мегӯем, ҳақ рафтор мекунем ва баъди ин маломату азобҳоеро ки мекашем, дар ин бояд мо шумо рӯҳ афтода нашавем, дил шикаста нашавем. Зеро ки хоҳӣ нахоҳӣ ин маломату ин азоб бар сари ҳар як дӯстҳои худо вуҷуд дошт. Ҳазрати Мавлави Ҷунин мегӯяд: муҳиббон хӯрда сад санги маломат, муҳиббон хӯрда сад санги маломат, ту кай мемонӣ ай солик саломат? Ту солик, ту эй инсон кай саломат мемонӣ? Вақте дӯстҳои худо чӣ сангҳо хӯрданд, чӣ туҳматҳо диданд, чӣ азобҳоро кашиданд. Давраҳои ҳазрати қиссаи ёдам омад, бисёр азоб кашидагӣ буд аз як дӯсти худо, лекин чӣ сабрҳое карда буданд. Медонистанд ки ин аллоҳ маъ собирин аст, худо ҳамроҳи собирин аст. Давраҳои хилофати ҳазрати амирулмуъминин Умар разияллоҳу анҳу буд. Хеле бо диққат гӯш кунед ва фаҳмед ки дӯстони худо чӣ азобҳо кашиданд, лекин дар азобҳо пуртоқат буданд. Давраҳои ҳазрати амирулмуъминин Умар разияллоҳу анҳу буд ки аз тарафи императори Рум, ки он замонҳо дута империя хеле бо қувват буд, яке империяи форсҳо ва яке империяи Рум. Империяи Рум бо сардории Ҳирақл буд, яъне Геракл мо шумо мегӯем. Ҳамон Ҳирақл император буд, сардор буд, подшоҳ буд. Ҳар рӯз таҳдид мекард ки ҳуҷум болои мусалмонҳо мекунам. Бениҳоят ҳазрати Умар лашкари зиёд кашид ва барои нобуд кардани ин тоғут, ин мушрик, аскари худа равон кард. وقتی اینها در جنگ آماده شدند، این زمان یکی از صحابه های جلیل القدر عبدالله ابن جزافه اسیر هرقل شد، اسیر افتاد. وقتی عبدالله را پیش گرکل بردن، گرکل نظر کرد و گفت عبدالله از دین محمدی پس گرد. اگر گفت تو دین نصرانی را قبول کنی و از دین محمدی پس گردی، نصف دولتم را برای تو تسلیم میکنم. عبدالله که در وجود او لذت ایمان جوش میزد، چقدر الله و پیغمبر که دوست میداشت. اگر ما و شما پدرای عزیز الله و رسول او را از همه آن چیزی که داریم دوست نداریم، حلاوت ایمان چشیده نمیتوانیم. ثلاث من کن فیه وجد بهن حلاوت الایمان. پیغمبر خدا گفتند اگر در شما ای مردم مسلمان تا سه چیز اگر نباشد، شما حلاوت ایمان، لذت ایمان نمیچشید، حس نمیکنید. ای یکون الله و رسوله احب الیه مما سواهما. یکمش همین است که از پدرت، از مادرت، از فرزندهات، چی دخترها و چی بچه‌هات، از رفیقها و پول و مالت، اگر پروردگار و پیغمبر او را پیشتر دوست نداری، زیادتر دوست نداری، تو حلاوت ایمان چشیده نمیتوانی. عبدالله تمام وجودش محبت الله و پیغمبر جوش میزد. وقتی هرقل این پیشنهاد کرد، و چی میدانست که حلاوت ایمان چیست؟ گیرکل چی میدانست دین محمدی چی دین است؟ چی میدانست اسلام چی است؟ گفتی حضرت جلال الدین رومی اندرون چوب گوید کرم چوب، در کجا باشد چنین حلوای خوب. این کرم چوب که همون شیره درخت میخورد، از قند و عسل بیرون که درک نداشت، فکر میکرد بجز همون شربت درخت دیگر هیچ چیز لذیذتر نیست. این گرکلم مشرک که بود، کافر که بود، چی میدانست که دین محمدی چی لذت دارد، اسلام چی لذت دارد، از این درک نداشت. گفت دین نصرانی را قبول کن، نصف همین دولت روم برای تو تسلیم میکنم. عبدالله گفتن ای گرکل، گفتن به عظمت پروردگارم قسم، گفتن اگر کل دولت روم با تمام اشیایی که دارد، با این پادشاهی که تو داری، اگر بر من دهی، من دین محمدی را عوض نمی کنم، هیچگاه از دین اسلام رخ نمی گردانم. جان و مادرم فدای محمد دین او باد. وقتی این صحبت گرکل از زبان عبدالله که شنید، گفت برای تو چنان عذاب میکنم که خیلی درمند میشوی. گفت هرچی عذاب میکنی، انا همین جسدی که در قبر آینده میپوسد، فقط همین جسدی مرا عذاب داده میتانی، بر روح من تو کاردار شده نمیتانی. گرکل دید بسیار جسور است، در حال امر کرد و یا گفت از پا و دستهاش میخ کنید و در بین مردم در بالای چوب بردارید تا که مردم با نیزه و با سنگ او را عذاب کنند. وقتی میگوید گرکل در بالای چوب خوابانیدن، در دستها و پایهای او وقتی میخ میچوکیدن، میخه که وقتی میزدن، حضرت عبدالله چی میگفت؟ لا اله الا الله. یگانه کلمه ای که از زبان حضرت عبدالله میبرآمد انا همین کلمه بود، لا اله الا الله. دیگر هیچ چیز صدا نمیداد. امروز ما را یک تهمت میکنن، یک حسد میبرند، یک بخیلی میکنن، یک دشنام میدهند، با این ما و شما آزرده میشیم، با این ما و شما رو افتاده میشیم. حضرت میخچوب کردند، وقتی میگه بلندش کردند در بین تمام مردم روم، نوبت به نوبت آمدگی آدم نیزه قطی میزد، سنگ قطی میزد. این تا یک روز میگد عذابش همین بود. وقتی گرکل میگد نزدیک آمد که میشنود کنی عبدالله از دین محمدی میگردد یا نه، نظر کرد. گرکل وقتی دید آواز شباز بلند کرد لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله. فقط این سخن بود. گرکل در حال امر کرد پایانش کنین، گفت پایان بیارینش. وقتی پایان آوردن امر کرد یک دیگ کلان بیارین، عذاب بینین. یک دیگ کلان را بیارین، در همین دیگ آب ریزین. چنان میگوید صاحب تاریخ، میگوید چنان آب ریختن، چنان آتش ماندن که قریب که همون دیگ از حرارت گرمی خود آب میشد. عبدالله را راست کرد، گفت از دین محمدی پس میگردی یا نمیگردی؟ و ایلا نگردی، گفت انا همین دیگ ده، گفت الحال پرتافته میشوی. عبدالله میگوید وقتی این دیگ دید، خود میگوید قدم زنان به پیش دیگ رفت، خود قدم زنان به پیش دیگ رفت. امروز ما از تهمت میگریزیم، امروز نمیخواهیم که اگه بلای به سر ما و شما بیاید. حضرت خود به پیش دیگ رفتند و گریه کردند. وقتی گرکل میگوید دید که حضرت عبدالله گریه دارد، خنده کرد. گفت از مرگ ترسیدی؟ گفت نه. گفت قسم، گفت به آن خدایی که جان محمد در دست اوست، گریه من برای این است که پروردگار مرا یک جان داده است. کاش که مرا 100 جان میداد و این گونه عذاب میکشیدم، الحال من نزد پروردگار میرفتم. این سخن عبدالله بود. وقتی گرکل این سخن میگه شنید، باز یک باره رو افتاده شد. گفت این مرد هست که بسیار مردی صادق است. از پیش دیگ پس گردان و گفت به یک غرفه تنها برینش. وقتی غرفه تنها بردن، یک زن فساد فاسقه رقاصه را میگد گرفت آورد و گفت در پیش وی میروی، چنان رقص میکنی، تمام بدن خود عریان میکنی، کاری میکنی که وی شیفته ای خودت میکنی. میگد وقتی این رقاصه پیش ای در آمد با تمام همون لباس هایی که امروز بعضی از مردم ما و شما میپوشند، از این در بدترش میگه پوشید و در پیش عبدالله میگه خودش زینت دادن میگرفت، تاب میخورد، هر گونه فتنه ها را در پیش او میکرد. عبدالله باشد میگه در بالای جای نماز نماز میخوان. فقط کلمش چی بود؟ لا اله الا الله محمد رسول الله. الله الله. از این سخن باز نمیگشت. از بین میگوید یک روز گذشت، گرکل فریاد زد رقاصه را بیارین. گفت با همراه عبدالله. گفت چی خدمت کردی؟ گفت تو مرا پیش انسان روان کردی یا پیش یک سنگ روان کردی؟ هر چی گفت مهنت کردم، به خدا قسم گفت از نمازش بیرون نمیشد، فقط لا اله الا الله کلمه داشت خلاص. عاقبت باز گرکل یک نقشه آخر کشید. نقشه آخرش همین بود که گفت 3 روز عبدالله را گرسنه مانید. 3 روز در پیش فقط شراب و در پیشش در یک ظرف گوشت خوب ارده گذارید. 3 روز حضرت عبدالله میگوید این عذاب کشیدند، فقط رو به عبادت، رو به سوی الله ذکر میکردند. 3 روز بعد میآیند میبینند همون طعام، میبینند همون شراب، مثل خود استادگی هست. گرکل فهمید که عبدالله بازگشت ندارد. آخران پیشنهاد کرد. ای عبدالله، گفت پیشنهاد میکنم اگر بجا بیاری گفت خلاص میشوی، اگر نیاری گفت این دا هلاکت میکنم. سری مرا گفت بوسه میکنی، سری مرا بوسه میکنی، گفت من تر خلاص میکنم. گفت البته مشرک بود، گرکل مشرک بود. الله در قرآن مشرک ها را نجس گفتگی است. حضرت عبدالله میگوید وقتی قدم به سوی بوسه زدن میکرد قبول کرد. فقط چی گفت؟ گفت ای گرکل، گفت من سری تر بوسه میکنم زمانی که اگر تمام اسیران مسلمانی که در دست تو هست همراه من اگر خلاص کنی. Геракл қабул кард. Мегӯяд ҳазрати Абдуллоҳ ба сӯи Парвардигор муноҷот кард ки Аллоҳ гуфт қасам ба азаматит ки ман аз тарс ва аз барои азоб сари ин мушрика ин наҷаса бӯса намекунам. Ман фақат ба хотири ҳамин мусалмонҳое ки имрӯз асир ҳастанд ва азоб дорам, ба хотири инҳо гуфт сари ин наҷаса гуфт ман бӯса мекунам. Ва рӯзи қиёмат агар аз ман пурсӣ ҳам э Абдуллоҳ чаро ин мушрика сарша бӯса кардӣ, ман мегӯям ки ба хотири ана ҳамин мусалмонҳо кардам. Мегӯяд омад соҳиби китоб мегӯяд чунон бӯсае кард ки ҳатто Геракл ҳис накард ки лаби Абдуллоҳ ба болои сари ӯ расид ё нарасид. Ин гуна бӯсаро анҷом дод ва мегӯяд тамоми асирҳоро Геракл дар ихтиёри Абдуллоҳ доду раҳошон кард. Вақте Абдуллоҳ мегӯяд ба Мадина омад ба назди ҳазрати Умар, ин воқеаро ҳамаша пурра ба ҳазрати Умар ҳикоя кард. Ҳазрати Умар аз ҷои худ хест ва гуфт ба тамоми мусалмонҳо гуфт имрӯз воҷиб аст ки сари Абдуллоҳро бӯса кунад. Чӣ гунае ки Абдуллоҳ сари ин як наҷаса бӯса кард ба хотири мусалмонҳо, ҳамаи шумо да гуфт воҷиб аст ки сари Абдуллоҳро бӯса кунед. Ва аввалин нафаре ки гуфт бӯса мекунад ин Умар ибн алхаттоб аст. Ҳазрати Умар худ мегӯяд поён шуданд, бӯса карданд ва тамоми он мусалмонҳо ҳам сари ҳазрати Абдуллоҳро бӯса карданд. Бин ин қадар азобҳоро ҳазратҳо кашиданд, лекин таслим нашуданд. Лекин аз калимаи ла илаҳа иллаллоҳ Муҳаммаду расулуллоҳ пас нагаштанд. Ё қиссаи ҳазрати Билол барои ҳамаи шумо машҳур аст. Вақте ки Умайя ибни Халаф ин бадбахт вақте ҳазрати Билола ки ба пушт мехобонид, шумо саҳроҳои Маккаро тасаввур кунед. Дар ҳамин беруне ки мо шумо ҳарорат хеле паст аст, тоқат карда наметавонем. Дар масҷиде ки каме гармӣ дорад, тоқат карда наметавонем. Ҳазрати Билола курташа аз баданаш кашиданд, болои қумҳои ҳамон 50-60 дараҷаи Арабистон хобониданд ва дар болои шиками ҳазрат як санги калона гузоштанд. Рӯз то бегоҳ ҳамчунон хоб буд. Вақте ба наздаш Умайя ки мерафт, оба ки мерехт, ташнаи об буд, оба дар замин мерехт. Ҳазрати Билол чӣ мегуфт? Аҳад, аҳад, Худо яккаву ягона ҳаст, Худо яккаву ягона ҳаст. Умайя ҳарчи пешниҳод мекард қабул намекард. Шаб мешуд то рӯз навкароша фармон медод, бо занҷир дар пушташ мезаданд. Ҳатто мегӯяд соҳиби китоб мегӯяд ки ҳамон инсонҳое ки азоб медоданд, онҳо монда мешуданд, монда мешуданд. Саҳар бо он захмҳои бар пушт боз дар болои рег мехобониданд. Лекин аҳад, аҳад, ҳазрат аз ин калима пас нагаштанд. Абубакри Сиддиқ ин ҳолата дид, омад гуфт ина чанд танга мефурӯшӣ? Гуфт 10 танга мефурӯшам. Ҳазрат Абубакр ӯро халос карданд. Умайя ибни Халаф гуфт Абубакр гуфт ақлша хурд аст, агар як танга мегуфт ман сиёҳи ҳабаширо медодам. Ҳазрати Абубакр гуфт агар ту эй лаънатӣ, гуфт агар қадри ин Билола ту медонистӣ 100 танга мегуфтӣ, ба Худо қасам ман мехаридумаш. Лекин афсӯс ту қадри ин инсона намедонӣ. Барои ҳамин ҳар як мушкилоте ки ба сари ҳар кадоми мо шумо меояд, мо шумо сабр кунанда ҳастем. Иншоаллоҳ инҳоро таҳаммул мекунем, дар назди Парвардигормон мо шумо аҷри хеле зиёдеро ноил мешавем. Чанд бародарҳо, ман дар як мактуб ҷавоби инҳоро пас мегардонам. Чанд бародарҳо аз мо хоҳиш карданд ки дар боби нафарҳое ки 2 зана ҳастанд, 3 зана ҳастанд, дар боби ҳаминҳо, дар атрофи инҳо каме суҳбат кун, зеро бисёре аз бародарҳое ҳастанд ки имрӯз соҳиби 2-юм зан, 3-юм зан мешаванд. Зани аввалае ки ҳамроҳи ӯ буд ва я дигар фаромӯш мекунанд, ба ӯ дигар ҳеҷ таваҷҷӯҳе надоранд ва я дигар ба ӯ муҳаббат надоранд. Бародарои азиз, Худованд дар Қуръон ба ҳамаи мо ва шумо бандагонаш гӯшзад мекунад дар сураи Нисо ояти 2: فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع. الله امر میکند که هر یک مرد، هر یک مرد، اینجا هر یک مرد همون مردهایی که شرایط داشته باشند. مردهایی که شرایط دارند، الله به اونها میگوید میتوانین که 2 زن، 3 زن، 4 زن در نکاح خود درآرید. این شاید این صحبت مرا اگر مبادا یگان خواهر و یگان زن شنود، شاید دل او درمند شود که این گویم یک بی‌حرمتی نسبت زنها می شده باشد. لیکن تمام خواهران و تمام مردمی که این صحبت می شنود، شما یقین دانین که سیرزنگی پیش از اسلام هم وجود داشت، فقط حد نداشت، بلکه در وقتی این سحر من یک تفسیر خواندم، بعضی از شخصانی بودند تا 100 زن داشتند، 13 زن، 50 زن، 40 زن میگرفتند. این یک مهربانی پروردگار است که حقوق زنها را برای پایمال نشدنشان، حق زنها را برای بلان برداشتنشان، برای مردها چیکار کرد؟ از 4 زن دیگر زیاد اجازت نداد. زیرا وقت زن اگر 10 تا شد، 20 تا شد، 40 تا شد، اونا دیگر چی است؟ اونا را دیگر هم یک بار مرد استفاده میبرد و دیگر به اونا توجه ندارد. از این خاطر این رحمت پروردگار است که برای مردها تا 4 زن در قرآنش چی گفت؟ حلال گردانید. حتی زنها هم قدر و قیمتشان از زمانی که اسلام پیدا شد از همان زمان دیراب کردند. این آیت های قرآن چی سوره نساء چی سوره نحل برای ما و شما بیان میکند. خداوند در سوره نساء میگوید ولا تنکحوا ما نکح آباؤکم الا ما قد سلف انه کان فاحشة و مقتا و ساء سبیلا. این آیت دلالت میکند که زنها پیش از اسلام قدر نداشتند. خدا میگوید شما ای بندگان من، ای مردها، آن زنهایی را که پدرهای شما گرفتند شما آنها را دیگر نکاح نکنید. چگونه ای که مردم پیشین مادرهای خود را نکاح میکردند. این را الله در قرآن گفته ایستاده است که وقتی مرد زن میگرفت، یعنی وقتی که گوییم مادر او را وقتی پدرش سر که میداد، فرزندش را نکاح کرده میگرفت. ببین یک قانونهای وحشیانه وجود داشت. یا اینکه سوره نحل اگر ما و شما نظر کنیم، و اذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو کظیم یتوارى من القوم من سوء ما بشر به ان یمسکه علی هون ام یدسه فی التراب الا ما ساء یحکمون. پروردگار چی میگوید؟ الا ساء ما یحکمون. هر وقتایی که اگر با یکی از شما تولد دختر که خبر میدادند، ظل وجهه مسودا، چهره وی سیاه میشد، غمگین میشد. چگونه اینکه امروز بعضی از جوانای ما و شما با آمدن دخترم که غمگین میشوند، زمانهای پیش از اسلام در میگه غمگین میشدند. این پدر چی حکم میکرد؟ یا اینکه زنده به زنده او را برده گور کند، یا اینکه او را با این عار و با این بیناموسی چیکار کند؟ پرورش کند. حضرت قیس ابن عاصم صاحب تفسیر ابن کثیر میگوید 13 دختر خدا به دستش میگوید زیر خاک کردگی است. صاحب کتاب باز میگوید حضرت دحیه کلبی 70 دختر خدا در زیر خاک کردگی است. این اینا همش موضوعی بودن که قدر زن بعد اسلام پیدا شد. از این خاطر 4 زن در امر کردن پروردگار این به حرمتی نسبت زنها نیست. این حکمت هم دارد. بینن امروز حتی که حساب عماری قطعی، همین حسابایی که در تاجیکستان ما میکنن، میگوین 60% مرد است و 40% زن است. تصور کنید که 20% زنها به شوهر میمانند. اینا چیکار میکنند؟ امروز مردم غرب، یعنی مردم یوروپا، خواستن که همین یعنی بسیار زنگی را پیش گیرند، لیکن این بی‌حیایی و فاحشگی و زنا را در مردم غرب تماشا کنید. یعنی این همه وقت به ضرر جمعیت حل می شود. بودن 2 زن یا 3 زن برای مرد گناهی نیست، لیکن برادرای عزیز، در دوام این آیت الله چی میگوید؟ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً. پس اگر شما ای مردها قوت 2 زنگی ندارین، 3 زنگی را ندارین، 4 زنگی ندارین، با یک تش کفایت کنین، شما حقوق زنها را پایمال نکنین. اذا كان عند الرجل امرأتان فلم يعدل بينهما جاء يوم القيامة وشقه ساقط. پیغمبر میگه هر وقتایی که اگر مرد دو زن داشته باشد لیکن در بین این دو زن عدالت نکند، اگر اینها را خوب با اینها معامله نکند، اینها را از لباس تأمین نکند، از خوراک تأمین نکند، با اینها سخن خوب نگوید، این حالت در روز قیامت با یک طرف قاق شده از قبرش بیدار می شود. باید که البته حقوق زنها باید پایمال نشود. باید ما و شما با قدری اگر زن دویم هم که گیریم، من نمیدانم به قانونهای حاضره چگونه باشد، لیکن اگر زن دویم هم که گرفتید شما اگر مادامی که ناپسندی کردید و همه مهر و همه گوییم تصورات خودتان به زن دویم حواله کنین، زن یکم محروم کنین، این حالت شما گناهگار هستید. شما این حالت گناهگار هستید. بعضی برادرها امروز خبرهاش میآیند، زن دویم هم میگیرد، برای او خانه آماده نمیکنند، یک جا کوارتیر هم برده میشینانش. زن دویم، زن سیوم هم در کوارتیر نشتگی است. اگر شما تصور کنید که وقتی همون زن دویم یا سیومی که ما و شما میگیریم، اگر همون خواهر ما و شما باشد، صاحب 4-5 فرزند شود، وای در یک کوارتیر بگیم، در یک خانه مرد یک آدم بیگانه زندگی دارد، اگر مبادای همین مرد از دنیا گذرد، این خواهر من باشد، این الکی دردی سر من می شود، وای خانه ندارد، باز من مجبور می شوم که برای زن این انسان چیکار کنم؟ قرض کنم یا دوادو کنم، یا یک جا رفته مثال انسانها را آورده کرایه برای خانه اندازم. این درست نمی شود. هر انسانی که برای زن دویم میخواهد باید او را برای خانه و برای شرایط آماده کند تا که فردا او دردی سری باز برادر و فرزند و پدر و مادر او نشود. و آخر دعوانا ان الحمد لله رب العالمین.